لکھ لعنت ہے بے غیرتا، ٻݙ تے مر۔ خدا خراب کری۔ کتی طبیعت، اڄاں توں بھونکیں، میݙا جھڳا نہیں وسدا۔ اے ول بندے ول اے ہوٹلاں دے سویرے ہوٹل دے اتے ٻہہ تے نا، اے سگریٹ دا چسکا لیا تے آکھسن، او رات مولوی شادی قرآن چوں کڈھی کھڑا ہے۔ من ویسو، میں چھٹا ڈھکا۔ اللہ تہاݙے کول پچھسی۔ جݙاں ناوے پتہ، نہیں پتہ، جلے پتہ ہی لڳ ڳئے تے ول آئے وے، ہݨ جواب میکوں ݙیو۔ عورت سامݨے آئی۔ بابے آدم علیہ السلام عرض کیتا، اللہ، اے کون ہے؟ اللہ فرمایا، آدم؟ جی۔ فرمایا، پوری جنت اچ توں ودا ریہا، کہیں چیز دے بارے تے میݙے کول کہیں نہیں پچھیا۔ یا ایکوں ٻاہر تیݙے سامݨے رکھیں تے فوراً پچھ گھدے، کیوں پچھے؟ آ فرمایا، اللہ سئیں، ہک ڳالھ کراں، ناراض تاں کائنا تھیسیں؟ اللہ فرمایا، کوئی۔ فرمایا، پہلی دفعہ ݙٹھی ہاں، ہاں کوں لڳ ڳئی۔ ہاں کوں۔ ایݙوں میݙا ٹائم تڑ تاݙے لڳ ڳئے۔ ہائے ہائے، کیا کراں؟ خیر ہے جی، خیر۔ خیر ہے۔ مزہ آیا بیٹا، صحیح ڳالھ۔ ول آویساں۔ کلاں دے آویساں۔ نہ وے، شالا کرے وݙے وݙے رہن۔ اے وݙیاں نال ٹھک ہے، وݙیاں نال شان ہے، وݙیاں نال مان۔ ہائے، ہائے۔ ہائے۔ کون ہے؟ فرمایا، تیݙی رفیقۂ حیات ہے۔ فرمایا، میݙی ہے؟ میں کہیا، جی ہاں۔ فرمایا، اللہ سئیں اجازت ہووے تاں ول بٹن شٹن لا گھناں۔ اللہ فرمایا، ہے تیݙی، بݨائی تیݙے واسطے، راہسی تیݙے رلے، ہے تیݙی، پر حالی بٹن نہیں لاوݨا۔ تساں تیری حالات رکھا کرو، ابا منگݨی کر دیاں تے پیکج لڳ وے۔ چڑھا کھڑے واٹس اپ۔ ایمان نال کڈی پکی کھڑی ہے، واٹس اپ لڳا کھڑے۔ ابا میں ساڑی ونڄے۔ نہ، کیا ہے؟ روپ مکائی ودے وے، چھوہرو تساں اپݨا ایمان نال چس مکائی ودے وے۔ او شودی آہدی ہے، تہاݙے تے سوار تھئی آہدی۔ ول تساں بھائی دے وے پیر میں جھڳا نہیں وسدا۔ تے تائیں اوکوں سکون کرݨ ݙتا ہے۔ روپ بݨاؤ اپݨا، روپ۔ مردی وے تساں۔ اپݨے آپ کوں بے قابو نہ کرو، اپݨے آپ تے کنٹرول کرو۔ الرجال قوامون علی النساء، خدا تہاکوں مرد بݨا۔ بے قابو تھی ویندے وے تساں، تہاݙی عزت ہے۔ اپݨا تشخص خراب نہ کرو، اپݨا سٹیٹس خراب نہ کرو۔ تہاݙا ہک معیار ہے، تساں مسلمان ہی وے، ول محمد دے غلام ہی وے۔ تہاݙا رعب اتنا ہووے کہ عورت تہاݙے سامݨے ٻول ہی نہ سکے۔ آپ فرمایا، اللہ سئیں، ول کݙݨ ٻولیساں؟ اللہ سئیں فرمایا، وآتوا النساء صدقاتہن نحلۃ۔ ہائے ہائے۔ فإن طبن لکم عن شیء منہ نفسا فکلوہ ہنیئا مریئا۔ اگر توں ایندے نال ٻولݨا چاہنے، حق مہر ݙے چا، ول ٻول۔ ساݙا چھوہر آہدے موبائل دا گھن ݙتے، میں نہ ٻولوں۔ بھئی خدا خراب کری، پیو کوں نہیں وی گھن ݙتا۔ ہائے، ہائے۔ چلو، اے ڳالھ سݨݨ آلی وے۔ شادی اچ چھی چیزاں ہوندیاں۔ کتنیاں؟ ݙو فرض، ہک واجب، ترے سنتاں۔ اے ہیوے کل شادی۔ اسلامی شادی ہیکوں آہدن۔ مرچاں لاوݨا، اے تہاݙا ہے۔ مینڈھی، مینڈھی ہوندی ہے، مینڈھی۔ مینڈھی کیا آہدے تہاݙے پاسے؟ مینڈھی۔ اے تہاݙا خرچہ ہے۔ جاگا، اے تہاݙا خرچہ ہے۔ ٻیا کیا ہونا؟ نیندر۔ او تہاݙا طریقہ ہے۔ ہاں، جھمیاں ہن؟ او جھمی کیویں ہوندی ہے؟ جھمی کیویں ہوندی ہے؟ پتراں دے پاسے؟ دھی والے پاسے؟ اچھا، 50,000 گھندے۔ ہاں، او 50,000 ݙیوائے، ٻیا زمین دا ٹوٹا نہ ݙیوائے۔ اوئے، 50,000 ݙیوݨا ثبوت اچ کائنی۔ تے جیڑھا دھی بھیݨ دا حق جائیداد ہے، او ݙیوݨا فرض ہے، اللہ دا حق ہے۔ اے ساݙے لعنتاں کجھ بھرا ایہو جہے، او جیڑھے ایویں جھمی دا ݙتے، بھئی خدا خراب کری، قرآن حدیث جھمی ہے؟ قرآن اچ تاں یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل۔ جیلے پیو مرے ترکہ تقسیم تھیوے، دھی کوں ہک حصہ ݙیو، بھرا کوں ݙو حصے ݙیو۔ قرآن مجید تے ترکہ تقسیم کرو۔ تئیں کیا ݙتے؟ جھمی ہک خوشی دی علامت ہے۔ او کون اݙیندیاں؟ نیاݨیاں، نماݨیاں، دھیریں، ملیریں، مساتیں، ہیں؟ تاکہ خوشی کولوں ماما کشے ݙیسی، چاچا کشے ݙیسی۔ اے ہک خوشی دا موقع ہوندے۔ ہاں، قرآن وچ کوئی نہیں لکھیا۔ قرآن وچ، ویری گڈ، بہت اچھا۔ ہاں، اے خوشی دا موقع ہے۔ خوشی دے موقع تے تاں بندہ میراثی کوں ویلاں چا ݙیندا۔ جیویں مولوی ویلاں ݙیندے۔ ہاں، سائیں بھائی، سائیں دے میراثی۔ سدھی ڳالھ ہے، اساں سائیں دے میراثی۔ ہے؟ پہلے کیویں؟ ہائے، ہائے، ہائے۔ اوندے توں وݙا کوئی جنتی ہے؟ اپݨی قبر سوہݨی کیتی ہوئی۔ ہاں، پتر بھاویں آکھا نہ منن، مار مرن دفع تھیون۔ او اپݨی قبر صاف کیتی ہوئی۔ کیا پتہ کیڑھے ویلے مر ونڄے۔ پچھوں لڑائیاں پئیاں ہوئیاں۔ نہ، اے ٹھیک کیتی ودے۔ مگر پیو کوں چاہیدا ہے ذری اپݨے آپ دے پیر تلے کھلا رکھے۔ اے لعنتی تھیندن۔ نکل ڳئے نا۔ تہاݙے پاسے تاں ہک ٻڈھڑ ٻولیندے ݙاڈھا ہوندے۔ چلو ماشاءاللہ، اڳلی ڳالھ سݨائیں۔ شادی اچ کتنی چیزاں ہن؟ چھی۔ ݙو فرض۔ حق مہر دا، ایجاب قبول کرݨا فرض۔ ݙو گواہ، لڑکی دا تے لڑکے دا فرض۔ حق مہر ادا کرݨا واجب۔ ترے سنتاں، خطبہ پڑھݨا سنت، منہ مٹھا کراوݨا سنت، ولیمہ کرݨا، کھاوݨا سنت، جان بچاوݨی۔ اللہ دا ناں ہی وے۔ کھوا ہے سہی، پر جان ہی بچا ہے۔ میں ودرا نہیں ݙیا دے۔ مولوی لوگ ہیں، کھاندے ہی ہیں۔ میں کھاوݨ دے جیڑھا طریقہ سکھے دا، او ہک وزیر کولوں سکھے۔ میں ممبر تے آہدا کھڑاں۔ مولوی ہم، اوویں پیو ماء سکھائے، مگر مزید جیڑھا سکھے نا، ہک ہوندے سکھݨا، ہک ہوندے مزید سکھݨا۔ او جیڑھا مزید میں سکھے، ہک وزیر کول سکھے۔ میں ہک جاہ تے تقریر کراں کھڑا تے میں کن اچ بندے آکھیا، بھائی، ہاں، میاں صاحب آندے پئے تے مخدوم صاحب آندے پئے۔ میں آکھیا، کوئی ہوسی؟ جے توݨی سکوٹی مکوٹی ٻاہروں میݙے آ ڳئے۔ میں دل اچ سوچاں کھڑا، میں کوئی ڳالھ ایہو جئی کیتی تاں کائنی بھئی سکوٹی حرکت اچ آ ڳئی۔ والی میں دل آئے بھئی مخدوم آندا پئے، پتہ نہیں مخدوم آندا پئے۔ جے توݨی برآمد تھی، وزیر آنوں۔ ساری ٹور بݨ ڳئی بھئی، اڄ وزیر کے سامنے تقریر کرتے ہوئے۔ چلو بھئی، اوں ویلے ول موبائل شوبائل انگل آلے ہن، حالی اے رولے مولے کائنا۔ اچھا، چلو بھئی، تقریر تھی ڳئی، ٻیٹھوسے۔ او میزبان جیڑھے ہن، او کجھ تعلقداری ابا جی انہاں دے مرید ہن، انہاں آکھیا، بھئی، روٹی کٹھے کھوائے۔ او میں کہ وݙے لوگ تھیندن، انہاں کوں کلھے کھاوݨ۔ اساں مولوی ہشری مار تے کھانے ہیں۔ اے نفیس لوگ تھیندن، اساکوں بکھا مار ویندے۔ اوں آکھیا کٹھے کھاوݨ۔ او میں آکھیا توں، اوں آکھیا نہ، نہ، کٹھے۔ ول میں پھوت بݨی ودم بھئی وزیر کے ساتھ کھاتے ہوئے۔ چلو بھئی، میں وی نال چمبڑا ڳیوم۔ او جلے ڳیوم نا، تھال ہووے گوشت ٻکرے دا، تے مکھیاں ہویاں، مکھی روٹی سمجھدے؟ چوپڑی ہوئی۔ مکھی ہوئی کیا سمجھدے؟ ہاں، چوپڑی ہوئی، مکھی ہوئی۔ اچھا، او یعنی انہاں دی ہک خدمت دا، ہک محبت دی علامت ہے۔ میں انہاں کوں آکھیا سئیں شروع کرو۔ انہاں میرے خیال تے کوئی ترے گراواں دی بھاڄی پاتی ہوسی۔ تھال ایہو جے نا۔ تے ترے لقمے دی بھاڄی پاتی، میں تھوڑی جیندے نکر اچ رکھو نے، پلیٹ دے کونے اچ ہک پاسوں۔ ہݨ میں او بھاڄی ݙیہدا ٻیٹھا، میں کہ ترے چار گراں کریسی تے مک ویسی، تھال کئیں کھاوݨا؟ اچھا، ہݨ میں، او کیونکہ وزیر ہئی، میں پیر ہم۔ میں آکھیا، توں جے وزیر ہیں تاں اساں ہی پیر ہیں۔ اوں ݙو چار گراماں دی بھاڄی پاتی، میں صرف ایویں ݙو دی چا پاتی۔ ہݨ دل اچ ٻیٹھا آکھاں، کݙہیں ویسیں تاں میں ٹیبھک ڈھلی کر تے کھاساں۔ بس او جیلے او اڄاں، یعنی وݙے لوکاں نال ڳالھیں ٻیٹھے کریندے ہن۔ تاں میں ایویں ݙو ترے گراں کر کر کے پلیٹ شلیٹ صاف کر تے میں پلیٹ۔ میکوں آہدے، شاہ صاحب کھا لی؟ شاہ صاحب، بھئی تساں کھا گھدی؟ اردو ٻولے، کھا لی؟ میں کہیا، ہاں جی، میں نے کھا لی۔ اوݙوں خالی ہئی، ایݙوں کھا لی۔ چلو بھائی، ہݨ میں دل اچ ٻیٹھا کہ بھئی توں ویسیں تاں میں کھاساں۔ میں کھاوݨا اتھوں سکھا۔ تے ولیمے دے اتے اللہ کرے تہاݙا کوئی ہمسایہ نہ بݨے۔ ہوئے ہوئے۔ جیلے ولیمے اتے کھاݨا چلدے وے، گھپیل پور تک آواز۔ کوئی ݙیکھیاں شور ہے، ڄݨے روٹی چل ڳئی ہے۔ اوئے، اساں ڈھانڈے ہیں؟ جانور ہیں؟ یار، انسان ہیں یار۔ نہ، رزق تہاݙے واسطے پکے۔ موجاں کر تے کھاؤ، 20، 20 دفعہ پا تے کھاؤ، پر بچاؤ نہ۔ اگر تساں سالن، سرائیکی چ بھاڄی بچائی، تے جیڑھی روٹی کوں تروڑے وے اگر نوالا بچایا چا، قیامت آلی میرا رزق اللہ دی پاک بارگاہ چ عرض کرسی، اللہ بے قدریاں کوں ݙتا ہاوی، جئیں میݙی قدر ہی نہ کیتی۔ کھاؤ، ضرور کھاؤ، کھاوݨا سنت ہے، جان بچاوݨی فرض ہے۔ ولیمہ کھادا کرو، ڳئے کرو، کھاݨے دی بے قدری نہ کیتا کرو۔ اکثر ساݙے چ گندی علامت ہے، کھاندے ٻیٹھے ہونے، انگلیاں ساݙیاں سالن نال بھریج ویندیاں ہن، دسترخوان نال یا روٹی نال پونجھینے۔ یار، رزق دی ایویں قدر کریں؟ نہ۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں، آپ ملک شام وچ ڳئے، غیراں آکھا، عمر صرف ساݙے سامݨے روٹی کھاوے چا، اساں معاہدہ لکھ ݙینے۔ انہاں دی صلاح پتہ کیا ہے؟ او آکھے، بھیݙاں ٻکریاں ڳائیں چریندا ہے، ݙیکھݨا چاہنے کھاوݨ دا شعور ہی ہے۔ عمر بن خطاب فرمایا، دسترخوان لاؤ۔ دسترخوان لڳ ڳیا۔ عمر سئیں ہک گوݙا لمبا کر ٻیٹھے، ہک گوݙا کھڑا کر ٻیٹھے، چا ٻیٹھے، روٹی کھا گھدو۔ روٹی کھا تے، جیلے بندہ روٹی کھاندا ٻیٹھا ہووے نا، ول چھوٹے چھوٹے بھورے ٹکڑے تلے ڈھاندن، ذرے۔ حضرت عمر بن خطاب روٹی کھاندے، ذرو تلوں چݨ چݨ تے کھاوݨ۔ آپ دا جیڑھا مبصر ٻیٹھا ہے، گائیڈ، آپ دی کن اچ سرگوشی کر تے آہدے، عیسائی ݙیہدے کھڑے۔ کیا آکھسن؟ 22 لکھ مربع میل دا امیر المؤمنین تلوں چݨ تے ٻیٹھا کھاندے۔ نہ کھاؤ۔ اکھیں پھاڑ پھاڑ تے ݙیہدے کھڑے۔ عمر سئیں جواب ݙتا۔ آپ فرمایا، انہاں دے دسترخوان تے ٻہہ تے محمد دی سنت ہی چھوڑ ݙیاں؟ سارے عیسائی دسترخوان دے اتے جمع تھی تے کمرے اچ وڑے۔ انہاں آکھے، عمر دے سامݨے تلوار نہ چوائے۔ انہاں آکھے، اوئے مریں، کیڑھی ڳالھ ݙٹھی ہے، ݙر ڳئیں؟ انہاں آکھے، جیڑھا عمر روٹی کھاندے ٹائم نبی دی سنت نہیں چھوڑیندا، میدان اچ محمد دے دشمناں کوں چھوڑیندے؟ ملک لکھ تے ݙیو چا، اساں ہی محمد دے، ملک ہی محمد۔ ساݙے تاں اے وقت ہے۔ اڄ اساں کتھاں پہنچ چکے ہیں؟ کھاؤ، ولیمے جاؤ، شادی اچ آؤ، شادیاں خوب مناؤ، مگر شریعت دی حد اچ۔ ناجائز خرچ نہ کیتا کرو۔ پیو ماء پریشان تھی ویندے۔ عیاشی کرݨ نال کیا ملدے؟ کچھ نہیں ملدے۔ جیڑھے کمی کموڑے نات شادیاں وچ آ کھڑدن، تہاݙے پاسے پتہ نہیں اوکوں نائی آہدے ہوسن، ڈھول آلے کوں پیرائیں، پیرائیں، ٻیا کوئی ہک ہوندے، درکھاݨ، ہاں، دیگاں پکاوݨ آلے، ہاں، نائی، ماشاءاللہ، انہاں کوں راضی کیتا کرو۔ انہاں کوں ایں ݙینہہ دی امید ہوندی ہے، کمیاں کوں ناراض نہ کیتا کرو، نہ کیتا کرو۔ مولوی نکاح پاوݨ آوے، فیس پوری ݙتی۔ ہاں؟ اچھا، والی نکاح پکا ہو ویندا ہوسی۔ ہاں، تساں 2000 ݙتا تاں ول نکاح او کوئی نہ۔ تساں ول نواں پوایا تاں نہیں؟ اللهم ألف بينهما كما ألفت بين آدم وحواء. اللهم ألف بينهما كما ألفت بين إبراهيم وسارة. اللهم ألف بينهما كما ألفت بين يوسف وزليخا. اللهم ألف بينهما كما ألفت بين إبراهيم وسارة. اللهم ألف بينهما كما ألفت بين محمد وخدیجۃ الکبریٰ۔ اللہم ألف بینہما کما ألفت بین محمد وعائشۃ الصدیقۃ۔ اللہم ألف بینہما کما ألفت بین علی وفاطمۃ الزہراء۔ اللہم ألف بینہما کما ألفت بین حسین وشہربانو۔ اللہ جیویں انہاں پاک نفوساں دے درمیان محبت عطا فرمائی، ایں جوڑے دے درمیان محبت عطا فرمائی۔ شالا کرے والدین دیاں اکھیں کوں ٹھارن۔ اللہ کرے فرض سوہݨے طریقے نال آباد تھیون، اور اللہ کرے نبی دی سیرت دے مطابق زندگی گزارن۔ جیڑھے والدین بیٹی بیٹیاں دے رشتیاں دے معاملات وچ پریشان ہن، اللہ غیب توں مدد عطا فرماؤ، اللہ انہاں کوں سکھا فرماؤ، جلدی او فرض وی ادا تھیون، قرض وی ادا تھیون، اللہ کرے او مرض وی ادا تھیون۔ نہ شالا کرے کوئی مرض ہووے، نہ شالا کرے کوئی قرض ہووے، نہ اللہ کرے سر تے کوئی فرض ہووے۔ اللہ انہاں تمام چیزاں توں سرخرو فرماوے۔ مل کے دعا منگو۔ اللہ ساݙے وطن عزیز ملک پاکستان دی خیر فرماوے۔ ساݙا ملک پاکستان کوں اللہ نظر بد توں محفوظ فرماوے۔ ساݙے کاکے بارڈراں تے پہرا ݙیندن، اللہ انہاں دی حفاظت تساں فرماؤ۔ ساݙے کاکے چوکاں اچ ساݙی حفاظت کریندن، اللہ انہاں دی حفاظت تساں فرماؤ۔ ساݙے والدین اولاد دی حفاظت کریندن، انہاں دی حفاظت وی تساں فرماؤ۔ فصلاں تیار تھی تے کنجیج ڳئین، کنجیندیاں پئین، ساݙے واسطے انہاں کوں شفا دا باعث بݨاؤ، مرضاں توں محفوظ فرماؤ۔ اجمعین برحمتک۔